آزاتی کجا وہد تی کارا کئے؟ ہما وہد کہ تی جند بہ مانی۔ تو کہ زندگ بے گڑا آزاتی تی دردا وا۔ مردگ واسطہ آزاتی غلامی مانا یکے۔ چمے واسطہ راجی ہستی ءِ جہد آ بنیادی جہد ایں و بلوچ سیاسی گل آہاں ہوں اے چیزے ہما، مطلب شی کہ مارش بہ بی کہ مئے جہد ایوکا آزاتی جہد نہ ایں، بلکہ راجی ہستی دارگ ءِ ہم جہد ایں۔ و راجی ہستی ءِ بنیاد چی ایں؟ راجی ہستی ءِ بنیاد زبان ایں۔ و زبان ءِ واسطہ تو چی کنگا ئے؟ زبان ءِ ہاترا تو چی کنگا ئے؟ تو وتی زبان ءَ گار بیگ ءَ رکینگ ءِ ہاترا تو چی کنگا ئے؟ ما شما ہچ کنگا نہ ایں۔ ہما پندل کہ مئے قبضہ گیر ءَ سازتا کہ بلوچ جاگہ، بلوچ فکر جاگہ پاکستانی فکر یا ایرانی فکر بہ بی، و بلوچی جاگہ یا کہ براہوئی جاگہ اردو و فارسی بہ بنت۔ و ما عملی حساب ءَ ہمے کاراں کنگا ایں۔ شما تصور بکنے کہ بلوچستان ءِ تہا ہرچی کہ گلاں، سیاسی گلاں، آہانی دستور و آئین کجا زبان ءَ؟ قبضہ گیر زبان ءَ، وتی زبان ءَ نہ۔ بجائے بلوچی براہوئی ءَ وتی آئین و دستور ءَ نبشتہ کنگ ءِ بدلا چنچو ٹیم لگی؟ ہفتگے لگی۔ تو یک مردمے پرمائے، دو مردم پرمائے، ہفتگی تہا بلوچی تہا تی دستور ءَ نبشتہ کن، دگہ ہفتگی تہا براہوئی ءَ۔ یعنی یکے ماہ تہا تو دراہیں چیزاں کت کنگ نہ کنا۔ مہلوک گوما گپش جنگی ایں اردو فارسی ہاں۔ دیوان کہ بن، دیوانان تہا نعرہ کہ لگا، قدم بڑھاؤ کلانی، ہم تمہارے ساتھ ہیں۔ چی ہم؟ قبضہ گیر زبان ہے۔ یہ قدم کجا رواں؟ یہ قدم ہچ جاگہ نہ رو، قدم جند گمراہ ہے۔ نوں تو تصور بکن کہ ہما بلوچ گوشاں کہ گوشت کہ گہی وادی کنا، واد کہ گہی چونی کنا۔ نوں مطلب چی کہ مئے واد گہتا، ما ہنچیں جاوری اتکو سر بیتگیں کہ مئے واد گہتا۔ ما گوشیں کہ مئے مقصد آزاتی ایں، بلوچستان آزاتی ایں، بلے ہمے گپ جند ءَ پدا ما اردو فارسی ءَ جنیں۔ تو دیوالانی سرا ہما چاکنگ ءَ بچار، لکھتا بلوچی کو پرائمری تک پڑھایا جائے۔ ہمے گپ جند پدا اردو ءَ ایں۔ مطلب، یہ ذہنی غلامی ہے نشانی۔ ما ذہنی غلام ایں انگتا۔ مطلب، آزاتی گپ ءِ جنگ چیزے و چہ ذہنا آزات بے چیزے۔